أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لوليه والصلاة على نبيه. أما بعد. إلهي أنا عبدك الضعيف ومملوكك المنيب، فلا تجعلني ممن صرفت عنه وجهك وحجبه سهوه عن عفوك۔ مناجات کُن، دعا کُن، دی ایام کُن کھوانگ دعائی بہار اِن۔ ینگ نہ ن٘ا لا دیوگی دی مناسبت پو اِنگ نُو بہار گنگمہ غجی سونگسید۔ چِکپو موسم بہار اِن۔ یولینگ نُو نوروز منائی بیاسے، مختلف جشن کُن نہ، فیسٹیول نہ، کھیل نہ دون٘ینگ نُو گرفتار۔ جشن بہارانگ اِنو۔ دے بہار پو لا چار چاند لگائی سونگ دیوبِک۔ 15 شعبان مولا صاحب العصر والزمان ولادت پوی۔ مومن کُن سنِنگ کُن دے بہار پو دوبالا سونگ۔ دوی بعد لا قرآنی بہار ماہ مبارک رمضان ون یود۔ وانا بہاری کھہ بہار یود۔ لیکن دے بہار پو اِنگ نُو سہ فائدو دے سُو چِک پو لہ اِن۔ کھو سی مختلف مناسبتی کھہ، مختلف طور طریقی کھہ گیوینگ نہ فائدہ لینسن نارے۔ بہارینگ نُو سہ ینگ نہ ن٘ا لا دیو جُودے لیخمو ہوا تھوے یودپی موسم پو بہار اِن۔ سبزہ تھونگسے دون٘ینگ نہ سنِنگ نہ مختلف اعضاء و جوارح لا مِک لا تھدکھار گنگو وا چُوکپا یودپی ایام پو بہار اِن۔ بس فائدہ لینما رگوس۔ دی بہترین مہینو اِنگ نُو خداوند عالم اِنگ نہ ینگ نہ ن٘ا سی ژامژے لینسید۔ دے مطابق بہار لا فائدہ یود۔ کسل بیونگید، الہی انا عبدک الضعیف۔ ن٘ا چنگ می چھوقپی یری دے بندو اِن۔ ینگ کھوانگ کسل بیونگسید ضعیف۔ دے حساب پو ضعیف۔ مچھر چِگی سی تنگ بیاسے ن٘ی تونگ می چُوکپی۔ معمولی حیوانات حشرات چِگی سی یا امیر المومنین سی کسل بیونگ جگہ چِک لا ن٘ا یری عذاب پو چی بیاسے تھیاقپا۔ ن٘ی کنگمِنگ نُو معمولی ژھوق چِک زُوک نہ ن٘ا لا دو تحمل گوے مین، تا یری مِنگ نُو سترقپو تحمل گیگا ن٘ا لا۔ ن٘ا دینے ناتوان، ضعف یودپی، قدرت میدپی یری بندو اِن، دو ینگ لا ن٘وزِن۔ ومملوکک المنیب، یری طرف لا لوقفی دے بندو اِن۔ ن٘ا گوڑگیل بین مہ دُوکپا، دی بہترین ینگ سی مِنفی فرصت پو اِنگ نُو، ن٘ا یری طرف لا لوقسے۔ ن٘ا دو یری طرف لا لوقپا نہ ن٘ا یرینگ نہ چیز چِک سہ ژلید۔ فلا تجعلنی ممن صرفت عنہ وجہک۔ ن٘ا یری طرف لا توجہ بیا چِک ینگ سی غدونگ زگیور کھن کُننگ نہ قرار مہ تونگ۔ دیو نفسیاتی اعتباری کھہ چھوغو سزا کُنی شیدہ نہ چِک اِن۔ ینگ نہ ن٘ا لا سکول کُننگ نُو، اتانگو سی ننگ کُننگ نُو سزا پو تیانگ ڑُونگ بیا یودپو کھہ یقسے یود۔ لیکن نفسیاتی اشی پہ نہ زنزو سی برینگ نُو سنگ، اتا نہ بُو اولادی برینگ نُو سنگ، معلم نہ شاگردی برینگ نُو سنگ، نفسیاتی یقفہ یودپی، قرآنی کسل بیونگفہ یودپی عذاب کُن چِکپو غدونگ لزوقپو اِن۔ اولاد پو سی زیرفو مہ بیا چِک نہ ینگ سی کھوے کھہ خا اونگ زُوم بیاسے دُوکفو سی کھو لہ ایشن عذاب گوے چِک تیانگمو پژے سنگ احساس گوا چُوکپا دو۔ دیونہ ژوخفو اِن، اشی پہ نہ زنزو سی برینگ نُو سنگ تیانگ ڑُونگ بیا یودپو شریعت سی جائز مہ یقفی، لیکن واہجرہم فی المضاجع زیرے کسل بیونگسید۔ غدونگ زگیور۔ وان خدایا دی عذاب پو نہ ن٘ا گرفتار گوا مہ چُوک۔ ن٘ا لہ گیودسید، ن٘ا لہ چنگ مہ ین می بندہ اِن، ن٘ا یری طرف لہ لوقسید، لیکن ینگ ن٘ی طرف نہ غدونگ مہ زگیور ہے۔ وحجبه سهوه عن عفوك۔ خدا نخواستہ دے سُو چِک کُننگ نہ قرار مہ تونگ کہ کھونگ لہ بخشش بیو بجیت پی لِس کُننگ نہ وا۔ خداوند عالم لہ سُو بجیت پی مین، خداوند عالم لہ بجیرید زیربو معنی مید، لیکن دیو کنایہ چک استعمال بیاسید۔ گاہے یانگ نہ ن٘ا لہ دون٘و جُودے لیئی ژھژھا بیاسے فائل چک جگہ چک لہ کھیرید۔ دفتر چِگِنگ نُو کھیرید، کھو سی ژھژھا بیاسے لہ یغید، لیکن دے یغفی لزا لہ کھو لہ گا فنگسید پتہ گوا مید۔ اگر خدائی طرف لہ توجہ مہ سونگس نارے، خدایا یان٘ی سی دے بجیت فی لیس کُننگ نُو ن٘ا قرار مہ تونگ، ن٘ا چنگ می چھوقپا یودپی بندہ اِن۔ یانگ نہ ن٘ا سی اظہار ندامت، پشیمانی، دونے یمبو اضطراب پو سنگ خداوند عالم لہ تھون چُوکپا رگوسید۔ کرب پرب پو تھون چُوکپا رگوسید۔ الہی انا عبدک الضعیف۔ گو تیانگین چھوغو فچوین تکبری کھہ نہ، ن٘ا چنگ می چھوق پن زیربو خداوند عالمی درگاہنگ نُو بار بار زیربو رگوسید۔ یانگ قدرت من اِن، یانگ لہ سب کچھ ین مِن، لیکن ن٘ا لہ چنگ کھوانگ ینما مید۔ ن٘ا ضعیف اِن۔ سب کچھ یانگ ن٘ا لہ قدرت اشین مِنسید۔ آج کل فرشتہ نہ، جن نہ، انسانی دینے تمنا کُن کھورے دوگید۔ مثلاً مریخی کھہ گوے اِن، فلان سیارو کھہ سا تقسیم بین ژونگ تانگنیت، لزوری کھہ تھون پِن۔ یہ یودپی دنیا پو کم سونگسے مختلف جگہ لہ ینگ جگہ زونین ژلین کھورین یود۔ لیکن دو اِن می باوجود خدائی قدرتی مقابل لہ چنگ کھوانگ مین، دینے ضعیف اِن مہ یودپی انسان اِن۔ باقی موجودات کُن نہ ژوخپو ممکن، ممکن کھوانگ چلے زیرے کھوے یودپو نہ میدپو برابر اِن مہ یودپی دینے مخلوق چی۔ بس دے مطابق یانگ نہ ن٘ا لہ چنگ ین می مین، خدایا ن٘ا لہ چنگ کھوانگ چھوقپی مین ہے زیربا یودپو وی دی کڑو اشین برجستہ بیاسے فیونگسے خدائی شرا زیربا یودپی ضرورت یود۔ تو چا اگر بخشش بے اِن نہ سنگ ن٘ی چنگ می چھوق پو یانگ سی مد نظر یقسے ن٘ا لہ بخشش بیوس۔ ن٘ی سرے سکھا، وحجبه سهوه عن عفوك۔ یانگ سی دے بجیت فی فیریس پو وِنگ۔ بجیت پہ سونگ کھن کُنی برینگ نُو اگر ن٘ا تنگ زیرس نارے، تو لیئی چولہ شِکِن۔ ن٘ا یری توجہی امیدینگ نُو یری طرف لہ غدونگ بیاسید، لیکن یانگ سی ن٘ا ایتُو کھوانگ مہ بیاس نارے۔ لیئی مشکل کُن شِدہ نہ گوین۔ زیربا سونگسید کہ ابراہیم خواص زیر کھن پو عارف کُن شِدہ نہ چِک اِنپا۔ کو سی زیرید، ن٘ا 40 سال صبر بیاس۔ دے زماننگ نُو لیئی لیخمو زچس پو دیو اِنپا۔ ژھو ژھو روٹی نہ لیخمو لیخمو دہی زیک۔ ن٘ا دی تمنا اِنگ نُو کھورے نفس نہ ٹھیلین مزہ تھوب پیسے کھہ اشی مہ بیا۔ کھورین دُوکسے دُوکسے نفس نہ کنٹرول مہ گوا جق چِک ن٘ا بیُونگ۔ ن٘ا ژھو ژھو روٹی نہ لیخمو دہی ژلے بیُونگ۔ جگہ چِک لہ تھونما نہ شارگو چِک چنگ کھوانگ میدپی مسکین فقیر چِک جگہ چِک لہ دُوکسے کھو کھوری پریشان حالینگ نُو کھوری چیز زیرین یودسُوک۔ ابراہیم خواص اونگسے نہ زیرس، لے مسکین شارگو، یانگ چی بین یودپی دینگ نُو؟ زیربا نہ دے شارگو سی کُلے گو ہلژانگسے نہ زیرس، کھیانگ شارگو اِن، ن٘ا چی شارگو؟ ن٘ا ن٘ری یودپو کھہ ہلتا رنے دُوکسے یود۔ 40 سال نفس نہ ٹھیلین ژھو ژھو روٹی نہ لیخمو دہی ژلین کھورین مہ کھوکفا دیرِنگ کھیانگ دیو ینگ پھر بھی ژلے بیُونگسین۔ کھیانگ ژامژے شارگو اِنسُوک، ن٘ا چی شارگو اِن؟ ن٘ا ن٘ری تھوبپو کھہ قانع یود، لیکن کھیانگ لہ دارُونگ کنٹرول مہ وا یود۔ بس کھیانگ شارگو اِن، نہ ن٘ا۔ یانگ نہ ن٘ا سہ اگر دُوکسے دُوکسے اگر شیطانی لحظہ چِگی گمراہی وِنگ نُو یانگ نہ ن٘ا کنٹرول بیا مہ ینس نارے، دے وخ لہ یانگ نہ ن٘ا سہ شارگو اِن اشِن۔ خداوند عالم سی بجیت چُوکپی دے فیریس پونگ سونگپی افراد کُنی شِدہ نہ اِن۔ مولانا رومی سی کسل بیونگید، گر ہزاران دام باشد در قدم، چون تو با مایی نباشد هیچ غم۔ ن٘ی کنگمو لہ دنیائی غل و زنجیر تنگسے تھین نہ سنگ یانگ ن٘ا نہ یمبو یود زیرس نارے دیو کافی اِن۔ مولا امام حسین فقپو سی دعائے عارفینگ نُو دی جملو کسل بیونگسید پہ، ماذا وجد من فقدک وما الذی فقد من وجدک۔ خدایا، دے انسان پو لہ یانگ تھوبسید نارے کھو لہ چی مہ تھوب۔ اگر یانگ کھوانگ تھوبفا مید نارے، کھو لہ چی تھوب، دنیا گنگمہ کھوے کامیاب خلوکسی یود نارے، دو وِنگ نُو اگر یانگ مید نارے، کھو لہ چنگ مہ تھوبفا اِن ہیچ اِن۔ خدایا، ن٘یانگ سہ یانگ سے توجہ بیاسے، یری رنگ لوک پو شامل حال سونگسے، یانگ تھوبفا یودپی دے افراد کُنی شامل سونگسے زندگی بیا یودپی توفیق شزدے بیوس۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔